ملک بھر میں پیٹرول مصنوعات کی قیمتوں میں اب تک بڑے پیمانے پر کمی ہوئی ہے، مگر قلات ٹو کوئٹہ، قلات ٹو خضدار اور دیگر علاقوں کی چلنے والی منی بس ویگن والے اب تک کرایوں میں کمی نہیں کر رہے۔ شہریوں کا کہنا ہے کہ پیٹرول اور ڈیزل کے جیسے ہی ریٹ بڑھتے ہیں تو فوراً ٹرانسپورٹرز کرایوں میں بے پناہ اضافہ کر دیتے ہیں۔ وش نیوز سے بات کرتے ہوئے شہریوں نے کہا کہ اینو نمے دہن خبر ءِ کہ ہراکہ تیل ءِ، ڈیزل ءِ، پٹرول ءِ، پورا پاکستان نا تہٹی عالمی منڈی تیان سستا مسنے، اور خاص کر بلوچستان نا تہٹی اور خاص کر قلات نا تہٹی ہراکہ ڈیزل و پٹرول ءِ، دا بھاز کم مسنے، اور لہٰذا ننا ہرا گاڑی والاکو قلات آن کوئٹہ غا کارہ، قلات آن خضدار آ کارہ یا دیہات آکو ننا، دافتا اینو اسکان ہمو انتے دا کرایہ تا۔ تو مخلوق اسہ بھاز غریب ءُ، لہٰذا دانا زیہا نن اور تمام سیاسی پارٹیک اور خاص کر قلات نا تہٹی نن ہندا اے ڈی سی ءِ، اے سی صاحب ءِ اور ڈپٹی کمشنر آن اپیل کینہ اور فوری طور پر دانا زیہا نوٹس اریر۔ مسئلہ دادے کہ پٹرول اسل سستا مننگ ٹی ءِ امجد جان، پٹرول ایکا زی آن بھاز سستا مننگ ٹی ءِ، اسٹ کہ دا ایرانی پمپ آک داڑے ناجائز کننگ ٹی ءُ بھاز، ہراکہ ایرانی پمپ آک افس دا بلوچستان نا اسہ اور دا قلات بیلٹ نا پاننگ ٹی ءُ نی خاص کر دا بھاز ناجائز کننگ ٹی ءُ۔ اور ہراکہ کرایہ نا، کرایہ نا تو ہچو حساب اسے ٹی کمی نا، ہچو حساب اسے نا تو متنے کہ داٹی کمی مرے، کرایہ نا ہچو کمی اس اف اسل۔ پٹرول تو اسل بھاز 8 فیصد نمے ہم سما ءِ، کل ءِ سما ءِ کہ 8 فیصد تمانے پٹرول۔ ہو نا، ای دا ٹائم آ اینٹی کرائم، اینٹی کرپشن نا زیہا پریزیڈنٹ it Balochistan نا۔ دافتا زیہا داسہ نن ہرنہ تینا کمیٹی اس خواہفنہ، دا قلات نا زیہا داڑے پمپ آتا زی مرے، چاہے کرایہ نا کمیٹی تو تولن ہرنہ، دافتا زیہا کارروائی اس نن تینا۔ شہریوں کا مزید کہنا ہے کہ ٹرانسپورٹرز غریب عوام کو دونوں ہاتھوں سے لوٹ رہے ہیں، مگر انتظامیہ کی جانب سے کوئی اقدامات نہیں کیے جا رہے۔ وش نیوز، قلات، بلوچستان۔